ها، درختی کنج باغ دانه نکرده، غمی مادر مره. یک 12,000 قد تو کمک کنه دیگه که بازمی. اول خدا دویم مادر شیرینه، اول خدا دویم مادر شیرینه. سلام دوستا و بینندای عزیزی که بیننده چینل تاروس زنین، خوش آمدین در یک برنامه دیگه از مو. دوستا، ما قبلا یک ویدیو از آقای فداکار نشر کدادم که بعضیا کامنت داد که آقای فداکار موگه ما امی چیز از روی روز گدایی نمو، از روی شو در مسجدیم و بعضیای دیگه چی دیدد، کامنت دیدد که نمفاموم آقای فداکار گفته خارجیا مار کمک کده و پیسه خاتوکدونیم که استه خیلی کم منده که پوره شنه و ما می‌خوایم خاتوک کنم. اینی امروز ما امدوم بیخی آقای فداکار بازم که خود آقای فداکار در اینجی بخشیشیم بوگیه و که چی رقم. سلام علیکم آقای فداکار. سلام علیکم، جور بخیر؟ تشکر آقای فداکار، تو خوبی؟ بخیر، خیرت داری؟ جور باشین. تشکر، سلامت باشی. آقای فداکار، اول بلاول بخشی ازی دوستا یک سلام و کلام کو. سلام از این طرف جانب بنده فداکار به بیننده‌های عزیز برسه، شاید که جواب سلام از ما غریبا را علیک گوید. بعد از عرض، ما مثلا در چند یوتیوب هم گفتم، در پیشنه یوتیوب هم گفتم، یا حالا موگیم که مثلا گپ از ما یک گپه که مثلا بعض بیننده گفته که مثلا ای آدم راست نموگه. راست گفتن، دروغ گفتن یعنی دشمن خدای کسی که دروغ می‌زنه. ما امروز مثلا خود محتاج 1 روپییم، از ما مجبوره، مثلا چیشم ضعیفه، یک مادر پیر دارم در پاکستانه، ما گپ از ما یک گپه. کاروبار از ما در پاکستان نمیچله. خلاصه کسی کسایی ما ندارم که غم را بخوره که مثلا درسته بعض بیننده‌ها کمک کدن، قرار توان خو کمک کدن، کم بیش کمک کدن، یا 500 یا 2000 یا 1000 کمک کدن، خدا شی راضی، خدا بسیار بیننده‌ها رو خدا بسیار بده. ما همیشه دعا گوییم، اش تشکر نم. حالا ما به گپ می‌زنم که ما مثلا منظور خاطر داشتم که مادر پیرم در پاکستان، می‌خواستم که همینجی یک دنه زن بگیرم دیگه. زنی که مثلا ما نمیگیم مثلا که زن قیمت بای باشه یا مثلا خوشگل باشه یا مثلا دختر سپیر باشه، نه، خودی مثلا میگه گل غریب جو غریب. ما می‌خواستم که مثل خود میگن یک دونه بیوه یا یک دونه دختر دیرمنده خیلی می‌تونه مثلا در یک گله معمولی پیدا شنه که ما بیگرم، بیخ مادر خو برم، خدمت به مادر خو کنم دیگه. بیننده‌های عزیز، کس از دل از ما خبر نداره دیگه. این مثل از مردای خو مو دیره که گام گفت که سیر از گشنا خبر نیه چطور چیکاره، شما نموفهمو دیگه. از ما مجبوره دیگه. درباره تکلیف چیشم که ما امروز گفتم در یوتیوب که مثلا ما تکلیف چیشم درم. خو انسان مثلا سو خالی نیه، آدم مثلا سو موشه یا گپ از پیش دم اشتباه موره، یک دفعه لغت قرآن غلط موشه از پیش دم موشه. انسان، هیچ انسان از اشتباه مثلا خارج نیه، آدم اشتباه مونه. ما درباره تکلیف چیم هم گفتم که حالا موگیم مثلا ما چیم تکلیف داره، چشم راست روز از کار مفته. در زمانای اول بود که ما مثلا کسی نداشتم که ما دکتر ببره، چیم ره معالجه کنه، ولی بازم یک بنده خدایی که مثلا پیدا شد چند سال پیش، هم دکتر ما رو بردن، مثلا چیم ره معاینه کردن و دکتر جواب داد که چیم از بین رفته. این داستان مثلا در زمان کوچکی همی رقم شده دیگه، این نموشه، معالجه نموشه، عینک می‌داد. همی گپ ما راست گفتم، دروغ نگفتم. ما یک گپ میگیم دیگه. حالم چشم دید نداره، خلاصه هم راه پای هست، مقصد دید بیشتر نداره. امورم یک بنده خدا پیدا شد، ما را یک دفعه دکتر برد دیگه، جواب داد، گفت نموشه، معالجه نموشه دیگه. دروغ نیسته دیگه. اینال ما خودیم کستم امال فقط نیاز ده 1 روپی درم که بعض بیننده‌ها اگر بتونه مثلا قنجقم کمک کنه. ولی ایر که ما مثلا گفتم که مثلا خارجی‌ها کم کم قنجقم کمک کده، قریب که گله خاطو ساموش نه. خو ایرم دروغ نگفتم. مثلا بعضی بیننده ها خو کمک کده قرار توان خو، یا کمی یا کلوی یا 1 روپی یا 2 روپی، دیگه هر کس خدا وس کمک کده. ما نموگیم مثلا که بخش از ما 1 لک، 2 لک، 3 لک بایه. هر کس خدا وس که کمک کد، خدا و امام زمان شی راضی. ما از بیننده ها خوشیم دیگه. ما مقصد خاطر دروم که مثلا گله سامو شنه که یک دنه معمولی رو پیدا کنیم که یک دو روز قنجقه پرده شنه، پرده آبی میشنه. دیگه کسی کسک ما ندارم که مثلا چیز کنم دیگه. مثلا که ما گفتم که مثلا ما این، مثلا ما دروغ گفتم، مثلا که ما 4 سال میشه ما که ما روز مثلا ده هوتل مورم، روز مورم ده آغلا گدایی نم، شو ده هوتل زندگی نم. ولی ایرم راست بوده. سال اول امی رقم بوده که تازه از پاکستان آمدم که مثلا مهاجر کشی شد، که مثلا ما خود مهاجر کارت نداشتم، از پاکستان که فرار کدم از بیخ مادر خو، همو قدر پول نداشتم ما یک مهاجر کارت بلده خو بگیرم، یک مهاجر کارت بخشی خو بگیرم یا مثلا شناخت کارت بگیرم. از پاکستان همی جا آمدم، گفتم باش برم وطن قومه، اما شاید کمک کنه. ولی گپ گفتم که اینی چهارم ساله که ما از پاکستان آمدم، مثلا این سالهای سال بوده که مثلا ما شو ده هوتل بودم، روزها ده آغلا گدایی کدم، حالا امی گپ ره می‌زنم. اینه باز یک بنده خدا پیدا شد. خلاصه دیگه چند ساله که ما نگانه، امی رقم مثلا خدمت منه، ولی ما نیاز ده پیسه دارم که مثلا بعضی بیننده ها قنجقه مه کمک کنه، ما یک زن بخشی خو بگیرم، یا یگو بیوه یا یگو مثلا دختر درمنده. حالا که ما مثلا اینمی آدم مثلا ما ده خانه خو نگانه، ما روزانه مورم ده آغلا بخشی قران پول می‌گیرم، بعد شوا ده خانه می‌رسم، بعد شوا هم نمی‌رسم، ده هوتل میشیم. ایرم موگیم دیگه. اینجا خانه خودم نیسته که ما بگیم خانه خودم، ما 24 ساعت اینجا میشیم. یعنی خودم چی میگیم مثلا اینجا کم کم شوق خیال نمو ساعت خو تیر نم. بعض موقع ده هوتل مورم، بعض موقع ده آغلا مورم، بخشی 2 روپی می‌گردم. بعض موقع خو مامای خو می‌رسم، بعض شو نمی‌رسم. ای گپ حقیقت داره مثلا. دیگه حالا اگر بعض بیننده ها بتونه مثلا قنجقه مه همکاری کنه، کمک کنه، انشالله را کمک رضای خدا، مثلا بدون گپ شپ رضای خدا، خدا انشالله بیننده ها را از من نگره. تا زنده باشین فیروز باشین، تا زنده باشین کامیاب باشین، تا زنده باشین خدا شما را شر ظالم و منافق و دشمن نجات بده. خدا انشالله را پول و پیسه شمو ده داکتر مصرف نکنه، خدا پول و پیسه شمو ده مثلا ده کام ظالم مصرف نکنه، خدا شما رو بسیار بده. اگر مثلا توانش داشته باشین کمک کنین دیگه، خیلی خوشیم دیگه. السلام علیکم و رحمت الله و برکاته. خب، باز اگر بیننده ها خواهش کنن بشنون، مثلا یک ظرف 1-2 دقیقه اگر بشنون. بیا مادر که بی مادر شدم من، ز بار سوخته خاکستر شدم من، ز بار سوخته خاکستر شدم من. خداوندا که من مادر و دارم و غم و خار و دلاساگر ندارم، غم و خار و دلاساگر ندارم، غم و خار و دلاساگر مکیه و اول خدا دویم مادر شیریه، اول خدا دویم مادر شیریه. ها درختی کنج باغ دانه نکرده و غمی مادر مره دیوانه کرده، غمی مادر مره دیوانه کرده. آخ پدری روز تنهایی را نالد و مره گوشه نشینی خانه کرده، مره گوشه نشینی خانه کرده. ها ها بیا مادر دور از مادر شدم، از بار سوخته خاکستر شدم، ز بار سوخته خاکستر شدم. از زخم زبان‌های کس و ناکس و چو تربل ده دانی نشتر شدم، چو تربل ده دانی نشتر شدم. آخ اسیرم از وطن آواره تا کی و غریبم بی کس و بیچاره تا کی، غریبم بی کس و بیچاره تا کی. ها بینالم از خدا تا کی اسیری و قدی ازی لباس کونه تا کی، قد ازی لباس کونه تا کی. ها بیا مادر بیا رنجم شفا کن و بیا مادر بیا دردم دوا کن، بیا مادر بیا دردم دوا کن. ها بیا مادر که محتاج طبیبم و بیا مادر یک دم نظر به ما کن، بیا مادر یک دم نظر به ما کن. ها خدا ز مادری خود دور گشتم و دل من خانه زنبور گشته، دل من خانه زنبور گشته. آخ روزای غریبی و بی کسی مه و ده بین مردم مشهور گشته، ده چهار طرفشان مشهور گشته. ها بیا مادر، بیا مادر عزیزم و بیا مادر به تنهایی مریضم، بیا مادر به تنهایی مریضم. ها شب و روز در خوابم که تو میایی و مادر بیا که امروز بی وارثم، مادر بیا که امروز بی وارثم. آخ مسافر ای مسافر ای مسافر و مسافر از وطن دور مهاجر، مسافر از وطن دور مهاجر. مسافر از وطن دور به غربت و به غربت جوانی را می‌کنه پیر، به غربت جوانی را می‌کنه پیر. ها دمی دنیا که خوار و زار گشتم و چطور این دور زی مادر گشتم، چطور من دور زی مادر گشتم. آخ که روزی شادی مه سر نگرفت و که آتش در دل مادر گرفته، آتش در دل مادر گرفته. و مسافری عجایب سخت و کاره و آخ اگه شاهزاده باشد و خوار و زاره، اگر شاهزاده باشد و خوار و زاره. آخ هرچی بیشه سری قالینی بخمل و به زیری پایشان مانند خاره، به زیری پایشان مانند خاره. السلام علیکم و رحمت الله و برکاته. تشکر آقای فداکار. آقای فداکار، قد ازی بیننده اگر بازم کدام گپ داشته شین و بازم کدام سخن اگر داشته شین. دیگه سخن ندارم. دیگه از بیننده های عزیز خواهش کنم که انشالله خود اون چی زرنگه، خود اون چی هوشیاره، از ما هوشیارتر و زرنگتر مفهمه انشالله ره. حال خیره که مثلا ما یک جاهلی، ما یک دیونه، مثلا نمفهمی یا مثلا مغزم کار ننه، یا بعض موقع مثلا گپ از پیش خطا مخوره، خیره. از بس فکرم تیده، از بس فکرایم ناجمه، خود مه اینجی تنهای تنها، غیر از خدا دیگه من اینجی کسی ندارم که مثلا دیگه اینجی ما را دلاسا کنه یا داکتر ببره یا مثلا ما را. این یک بنده خدایی که اینجی ما را غمخوری نه، به نام خدا که مرا یک نان آب می‌دیه. دیگه مثلا من محتاج پیسه ایم. اگر بیننده ها مثلا، باز دوباره تکرار نم، اگر بیننده ها بتونه مثلا کمک کنن و ما برخ یک زن بگیرم برم پالوی مادر خو. مادر مه افتای سر سنگ شده، خلاصه پیر شده دیگه. خیلی نگران زیادیم، فکرم در جای نیه، اعصاب در جای نیه از روز غریبی و تنهایی. مثلا میگه روز غریبی برار نداره، روز بد برار نداره. این روز از من مو رقم شده که میگه گور تنگ از مرده ناکام، از من می رقمه دیگه. بعضی بیننده های من انشالله کل شما زرنگ هستین، هوشیار هستین، الحمدلله، که مثلا یک گپی که موشه، مثلا یا از دان آدم خطا مخوره دیگه، بعضی مثلا بیتنه یک گپ جدی نگره دیگه. خدا انشالله شما را خیر توفیق بده، خدا را اجر خیر بده، خدا شما را دیشم کم نکنه. تا زنده باشین، فیروز و کامیاب و دلشاد باشین. اگر بتونین کمک کنین انشالله خیلی خوش میشم، خدا هم خوش، من هم خوش، که من زی آلاکی و آدم شیدی و تماشای مردم بور شنم که مثلا خیلی اوقاتم تلخه، خیلی مثلا فکرم نگرانه دیگه. مثلا ما کدام دروغ و درب را بلد نیستم. گپ از ما یک گپه، ما احتیاج به زن درم. اگر بعض بیننده هم کمک کردن، تا توان کمک کردن، کم یا کلو یا روپی 2 روپی. مثلا چند سال پیش در ما رسیده، یک مثلا یک گلی معمولی ساموش که ما یک بخشش به زن بگیرم برم طرف مادر خو. یه بیننده ها گفتن که مثلا یک نفر هست که می‌خواد 2000 روپیه کمک کنه. اونم اگر کمک کنه که انشالله ما مشی تشکری نم، خدا مشی راضی. پشت نمازم دعا نم، عالم دعا نم که تا زنده باشه، فیروز باشد و دلشاد و کامیاب و سرخوش باشد انشالله. دیگه ما چیزی گفتنی ندارم دیگه، خلاصه یعنی می قصد که بلد بودم گفتم. بیننده های عزیز، دیگه زیاد گفتنش در قرآن خوبه، توری خوب کمه، زیاد گفتن در قرآن کار میه. یعنی می قدر که مثلا یاد داشتم گفتم دیگه. انشالله را جخته من دروغ زیدو، من دروغ می‌زنم و بازم ایلا ندادم، اشتباه میشه، سهو میشه دیگه. خدا شما روز من نگره. خدا حافظ از بیننده های عزیز. خب بیننده های عزیز، تا ویدیوی بعد، تا برنامه بعد و خدا یار و نگهدار شیم باشه و امیدواریم که ویدیوی دوم آقای فداکار را سیل کنین و کم یا زیاد آقای فداکار را کمک کنین. تشکر و سلامت باشین. خدا حافظ از بخیش.